دشمنا کرو تمو کامیو نشو دور روزن ونیو میانی جوانا نبی پاکن دتنا حیا دتنا دبن حیا کریو حیا کریو حیا کریو ایمان بچ جائے گا حیا کرنے سے ایمان کی حفاظت ہو جائے گی حتی یہ نبی کلام دی یہ محبوب کلام دی میانی جوانا سے کیا ضرورت بے حیائی دب چا اپنو تن جناب محمد رسول اللہ تمین ذکر رحمت للعالمین زولگن قریبان میو رحمت للعالمین زولگن تس شفیع المذنبین زولگن قریبان اللہ تس شفیع زولگن یون رحمت للعالمین زولگن کری آچم تمنا یا الہی آرزو انتم بجا چم تمنا یا الہی آرزو انتم بجا محشر اسمز بس محمد گوچ کرون پرسان میو محشر اسمز میون چم تمنا خیب وچیہن رحمت للعالمین چم تمنا خیب وچیہن رحمت للعالمین اگا بوس دمہس خاکی پائن نیری ہے اریمان میو بوس دمہس خاکی پائن نیری ہے اریمان میو رحمت زولگ ای فرشتو تاویون عاجز چمیونی امتی ای فرشتو تاویون عاجز چمیونی امتی مصطفیٰ لونی کریتن بوزتن رحمان میو مصطفیٰ لونی کریتن بوزتن میون رحمت گوچ گنچکے یم جہانا مزنی زان مصطفیٰ گوچ گنچکے یم جہانا مزنی زان مصطفیٰ دفترن ایوان نیم شودی ہے قرآن سو دفتر ایوان نیم شودی ہے قرآن سون رحمت ین میں تھو ڈوٹ ساروی ختم محمد مصطفیٰ ین میں تھو ڈوٹ ساروی ختم محمد مصطفیٰ باخدا گو تن مکمل دین تیئی اللہ بخدا گو تن میون رحمت
بس شفیع المذنبین تو میانو عزیزو میانو جوانو میانو بزرگو علامہ جلال الدین سیوطی کرن بیان دبن دویمی دو یہ جوان چاو کیا یہ خاتون چائی کیا کر بے حیائی کرنی غلط کرنی کمی سید نبی سندس غلام سید مگر نبی سن غلام چون دویمی دو تیمیز کن کیا تولن چشم تولن نظر تولن میدمس کیا زی دبن ایسے چو حیادار نبی عطا کرمت خدای وی چو حیادار نبی سن حیادار غلام